سون گونلرده بعضی حادثه‌لر روسیادا و آذربایجان کؤکنلی اینسانلارین روس پلیسی طرفیندن شدتله قارشیلانماسی و توتوقلانمالار داوام ائدرکن، ایکی آذربایجانلی ایشکنجه آلتیندا، سورغولاما عرفه‌سینده اؤلدورولموش و اونلارین نعشی آذربایجانا گلمه‌سی جدی رئاکسیالارا آذربایجاندا سبب اولدو و بیر آندا آذربایجان اجتماعیتی اؤزونو روسیه قارشیلیغیندا گؤردو. بوگونکو دوروم، یعنی روسیه‌نین سیاستی آذربایجانا قارشی سرتلشمه‌سینه بیر آز کؤکلو ده تاریخ واردیر. اگرسه بیر آز کئچمیش تاریخه باخدیغیمیزدا و روسیه‌نین رولو آذربایجانین اراضی‌سینین ارمنستان طرفیندن اشغال اولماسینی گؤزدن آتیرساق، کئچن ایل، یعنی 2024-ده آذربایجانین بیر اوچاغی روسیه‌ده وورولدو و روسیه‌ده همن اوچاغین انیشینه ایذین وئرمه‌مه سببی ایله اوچاق مجبوراً قزاقیستانا یؤنه‌لیک یولونا داوام ائتدی و قزاقیستاندا بیر نورمال انیشه فرصت بولمایینجا قزاقیستانین بیر بؤلگه‌سینده دوشدو و 38 اینسانین اؤلومو ایله سونوجلاندی. سون گونلرین حادثه‌سی و آذربایجانلیلارین روسیه‌ده تضییق آلتیندا اولماسی و ایکی اینسانین دا جانینین ایتیرمه‌سی روسیه طرفیندن آذربایجانا قارشی بیر سورجین باشلاماسی و آذربایجانین سیخینتییا قویولماسینی گؤرمه‌مک مومکون دئییلدیر. آذربایجان طرفیندن ده هم دؤولت رسمی‌لری و هم آذربایجان مئدیاسیندا روسیه‌یه قارشی سرت و شدتلی رئاکسیالار گؤزه چارپماقدادیر. البته، تاریخه دقت ائتدیگیمیزده آذربایجان-روسیه مناسبتلری، البته کی، روس ایمپریالیزمینین آذربایجانا قارشی بیر سؤمورگه‌چی سیاستینین اوزون زامان سوردویونو ده گؤز آردی ائتمک اولماز. عینی حالدا همن اوتوریته هر نه سببدنسه بعضی نشانتلرله اؤز اوتوریته‌سینی آذربایجانا اویغولاماق اوچون بیر تورلو فرقلی ائیلملرله و باسقیلارلا بونو گؤسترمه‌یه چالیشماقدادیر. بو باسقیجی گؤستری روسیه طرفیندن آذربایجانا قارشی ایکینجی قاراباغ داواسیندان سونرا و آذربایجان دؤولتینین داها چوخ اؤزگوونینین آرتماسی ایله یئنی سیاسی و اقتصادی یؤندن، حتی ژئوپولیتیک آچیدان سیاستلری بیر تورلو روسیه‌دن مستقل اولاراق بو سیاستلرین میدانا گلمه‌سی ایستر-ایسته‌مز روسیه‌نین اوزون تاریخی ایله آذربایجانا اوتوریته سورمه‌سینده اینجیتمه‌مه‌سی مومکون اولمایاجاقدیر و روسیه طرفیندن آذربایجانلیلارا قارشی روسیه‌ده سرت و شدتله اویغولامالار بیر تورلو او اسکی اوتوریته حاکمیتینی یوموشاق واسطه‌لرله دئییل، سرت واسطه‌لرله اویغولاماغا چالیشماسینی گؤرمک اولور. نمونه اولاراق ارمنستانلا تورکیه‌نین علاقه‌لرینین نورماللاشماسی و پاشینیان طرفیندن هم آذربایجانا و هم تورکیه‌یه دوستلوق و باریش آنلاشماسینین یازیلماسی، زنگه‌زور دهلیزینین آچیلماسی و پاشینیانی بو واسطه ایله هم آذربایجان و هم تورکیه ایله دوستلوق علاقه‌لری یاراتما چاباسینی دا گؤرمک اولور و ایستر-ایسته‌مز بو چابالار روسیه‌دن مستقل اولاراق روسیه‌نی آذربایجانا و حتی یئری گلدیگینده بو گون ارمنستانا او غرب دوستلوغو چاباسی ایچینده گؤز داغی وئرمه‌سینه شاهید اولوروق. بیر طرفدن ده آذربایجانین اوکراینلا علاقه‌لری و کریمه‌نین روس طرفیندن اشغال اولماسینی آذربایجان طرفیندن رسمیته تانینماماسی، قاراباغین ایکینجی ساواشیندا آذربایجانلا اسرائیلین یاخین علاقه‌لری و او واسطه ایله آذربایجانین داها باتی اؤلکه‌لرینه یاخینلاشماسی، روسیه‌نین خارجی سیاستی ایله اویغون بیر سیاست اولماماسی هر کسه آشکار و بوگونکو روسیه‌نین آذربایجان و آذربایجانلیلارا قارشی شدتلی رئاکسیالاری نورماتیو دیپلوماسی اولاراق آنلاشیلماز اولسا دا، آمما روسیه‌نین آذربایجانا قارشی اوتوریته گؤسترمه‌سینی بیر تورلو باشا دوشمه ده مومکوندور. روسیه اوزون زاماندان بری، خصوصیله اوکراینا قارشی ساواشی آچماسی و اورادا چوخ گئنیش واسطه‌ده جنایتلرین تؤرتمه‌سی ایله پوزیسیونونو حتی اسکی روسیه نفوذ بؤلگه‌سینده بئله ایتیرمک حالیندادیر. بو ایتکی‌یه قارشی سیاستلرینده اوکراینا ساواش آچماسی دا ان اؤنملی بیر گؤستری کیمی میدانا قویماق اولار. حتی سون زامانلاردا آذربایجانا و آذربایجانلیلارا روسیه‌ده قارشی سرت داورانما دا او امپریالیستی پوزیسیونونون ایتیرمه‌سینه بیر باشقا حکایه‌دیر. گؤروندویونه قدر، علی‌الخصوص اوکراینا قارشی ساواشینین بیر ییپرادیجی حاله گلمه‌سی ده، خصوصیله اوکراینانین اسیر آلدیغی روس عسگرلرینین چوخونلوغوندا روس اولمادیغی و فرقلی اؤلکه‌لردن اوکراینا قارشی ساواشچی توپلاما دا اؤزلویونده بیر گئنیش واسطه‌ده اسکاندال کیمی روسیه‌نین عسکری ساحه‌ده آبیرسیزلیغینی و گوجسوزلویونو بیر تورلو نمایش ائتدیرمه‌ده‌دیر. آمما آذربایجان و روسیه‌نین اوزون تاریخینه و چلیشکیلی تاریخینه باخمایاراق، آذربایجان-روسیه مناسبتلری اویغون بیر حاله گلمه‌سی آذربایجان و آذربایجانلیلار اوچون ده اولوملو و گرکن سیاستدیر. چوخلو سایدا آذربایجانلینین روسیه‌ده یاشاما و گونده‌لیک کئچیمینی اورادان تأمین ائتمه، آذربایجان و روسیه آراسیندا اولان اکونومیک علاقه‌لر و بیر تورلو گوجلو بیر قونشو ایله، یعنی حقیقتده آیی کیمی سیاستی اولان بیر قونشو ایله حساب کیتابلی بیر علاقه بسله‌ییب باریندیرما آذربایجان اوچون ایستر-ایسته‌مز مثبت سونوجلاری اولماسینی دوشونمک لازیمدیر. آذربایجان طرفیندن بو گون سرت قارشیلیق وئرمک، خصوصیله آذربایجانین رسمی مئدیاسیندا پوتینه قارشی سرت سؤزلر ایشله‌دیلمه بو ایکی اؤلکه‌نین قارشیلی سیاستلرینی داها گرگینلشدیره بیلیر و او آچیدان آذربایجان بو گرگینلیگین داوامیندان داها چوخ ضرر و زیان گؤرمه‌سین دئیه آذربایجان-روسیه علاقه‌لرینی سیاسی یول و اویغون دیپلوماسی ایله حل اولونماسی آذربایجان اوچون داها اویغون و داها دوزگون اولماسیندان باشقا دوشونمک مومکون دئییلدیر.